وقتی جی گلستان رامگی مرگ خوش سخن زیمر و زیری گا مجنگ وزاگ زگان دل جگر سندی نالگا ورشا سمان سندلا یک روچ چری بوستان و چمان بند منی حد تو بانزلان صحبی بال بکان تیز برو کاسد کمو که پشتیں آواتان منی شار ہزار گنجی ظاہریں ملک ماہمان ولی ہر گورا گندے نشتگاں آہو و خطان شر بچا توگیے گے منی ماہیں گول بدان وجہ لال گی چینی از ہمزران چو دور رے ادان حلوطا چو لالا بگوش اوہا سے نپر بگو تی جدائی چوتکگا منی جان و جگار از تی اشکا پرتا منی ہوشو از تی اشکا پرتا اگلو ہوشو سار نیبورتا از من صبر و آرام و خواب هور نیست من از تی وارسان ایچاو پا خطر شر نی سر بکند راهی هم که وطن خبت رو چند دگار گر خدا خواهی خالق خلق دادگار هفتمی بانگو ها منو سیاهن در سخار من وطی بالا ده کنن گونتو سر بسار من دلا سخت دوست منی ماه شه پری خد و بالا ده لال منی سر وی جو سری لڈگو رفتار انگوش کبگی کوه سری تب تو تاتار وڑی پڑی کوتری زاگ زہان داتا ہنچو الماس جو ہری دیم گولندام توگش نقش سورتی یا تنک باپی ململ چھنڈ شربتی بلے گرومبگاں کھب و کندگاں ہوری جنتی بلے قسمچاری کی لال منی محبوب وتی دوشی چ لال اندوہاں بازوں گریتگا دندو پاس تاریک شپے لونجا گوستگا سر منی وابا دیرسنی کھنڈ کپتگا سرمنی واوا دیسنی کور کپتگا پر حیالی منچنا وا بھی دیتگا نکول کھاڑا نی ہولکے دینے بستگا لال گوشے سبزنی جوسری سولی روستگا اسودی بروانا کھما گوم بھی زورتگا تاب تنچان منجم پر کی رستگا پوشت گستا منگوری دیمی نشتگا پوشت گستا منگوری دیمی نشتگا منک دابانی حتلی لالی دیتگا ہوش چ سالوں کی سرو ڈیلا رپتگار من اول ہوا گنگورم بازن روپتگا من اول ہوا گنگورم بازن روپتگا دست پا دکانی گورو ہارم بورتگا بوسی چی ہیرواری دپو سنٹرن گیپتگا گوڑا کی ماہا مشرکے کونجا گوش کتا دلگوش گوڑا کی ماہا مشرکے کونجا گوش کتا نیمنی بیبا کی سر ڈیلا ہوش کتا عشق مشکو کا شربتی کائی پو نوش کتا دیرے گی اندو ہو گما زیردی ہو جوش کتا من اول بانگوا ہا منو ملا جہ جتا نگرہ زین و شی گروہ برے ونگا کاجتا یہ نگرہ زین و گروہ برے ونگا کاجتا پر حسنا کیا روح رہی سیاہ گورتا دوروں پادو پنجگان واگو جلتا دوروں پادو پنجگان واگو جلتا یہ کوہ سہرا کچھ گی ہاری ملتا گڈتا رہانی ہسار گولیں رہنوار وجہ کڈنا چھس بھی تک ہما تینزو کے تمارد دانزی پات کرتا کور دپو ہار مالے جگارد روشنا استار و ہما نیلے لاجوارد ہیچ منا نیستا ہوپ اندیش و گرم سارد سر شکین بیتا مغرب پورو تیرو باند وجہ ظاہر لال ششدر شاہی شیش باند نی بستگوں پر میہا وکا و حیزیں کوہ سماند شانتگوں بردہ گواد کرا پڑتا بھی کماند کنگوریاں تاک چاہی خان چس بیتا بلاند چستو اشتا پی گوستگاں خاری پگومی چستو اشتا پی گوستگاں باری پگومی جوتکی گے اینو شانتگاں دربابی شمی یہ لال صبح وابیں پڑتنا تنچی شیشو میں یگوری وابیں خادم و حاسی مہر میں لال دیدار ونتگون چمزام و دمی کھل خو واللہ صورت و اسم و آزمی ساحتی پر رین کپتگان در پیکر و گمی اے خدا وند و حالک حلک عالمی شمس تابان یا ہما بام انجمی جنتی حوری یا پری یا مردمی نی کل گلے بوستان و گلستان ہنچو باغ لال گوشے برکی گی چمی مثل شب چراغ اڑا لال دیدارا تاجگان کوہنی درد داغ پھرتا اگلو بالکتا ہوشا از دماغ سر منی لال بکچہو بوان مسکتاگ آہو پریاتی از دلے جوشا چسکتاگ نازنین اچھے جو ابتگیں وابا بوسکتاگ نازنین اچھے ابتگیں وابا بوسکتاگ اولی چم چارگا ڈیلی درست کتا پگلو نازی کرتمنی بالا دا توار
शिशाब के चार पास राहता मोरगो मोर मार थौ खया वरना ची तरह हंसते किस पुकार आतका चुन चुन दर पलक परसाई खसार फसो मतरियन ता गोलंदा में पुरमदार सि पासो मतरियन ता गोलंदा में पुरमदार लाल ती इसका बीतगा मस्तो बेकरार शफ हमी बीता माइगुती कवलानी करार एशपी महपय कर दगे हेच ओदरा मयार लाल हयादारी बीतगा शर्मा शर्मसार बीरगा छमी हमचना आहू ततार दर अवर हुआ सरप्तगा जंगानी दुकार मंतका कोरता आहू माची ने शिकार वप्तगे वाबा जहजता डीला नागहां नि वप्तगे वाबा नि जहजता डीला नागहां वजग वार्तगा हवरा केंद्रता आपचे जागहा ना मनी महबूबे पोषता दरसद शीशया मर देगा पादन दौर बेदा दरियाए तहा जंग मैदान हश्त के पोष्ट हजदहा दसदा तागु शानदहा दौर बेबहा बस का मौली अब्दुल्ला मका उम्रा एतमाद हर गरा गेंदे प्रोष्टगा दुनियाए एमाद शुक्र अल्लाह हासिल मकसूद मुराद आय खुशा नीकू किस्मत कसमादा नदाद या इलाही के आकेबत या बाखैर।